مرحي هزباو ويان حرنت تقراي حوحات دبرسيون قبر ميكائيل دحرين ورحي مملأتا كايد سنحو كوينات أبقوز صر حيلتات فيدرال زاعتوت رأسا كتمات تقراي مقالة هزبي نايتا عاوما سرفي كايد مهلاو كقلسو كاللو نايتا هاجر تلفزيون دمع سبات سرع علتاوي من قصة عصاتهم كايدون كوفي لومن بزر آي مسلتات تعجبو حدش عم حدار التقراي كوينهم بفدرال منقص لزتشامو هزبي سلامو تمليسو الإيلام كاب رويترسن كالوتن زرخبنا يوم سبسابات صرف سهيك توربويا أمونغو حيلتات سراويت فيدرال قدماي منيستر أبي أحمدن نتقراي كم محدراز سنحة تأمن تحيلتات هزبا ويان حرنة تقراي حوحاتن كاب حدار 4 جميرو قوانس كايد كم زلو زفلتيو مراخبتو مع خانات تقاريتهم مع كنات زينات بزلوهم والسننات كاب كلهم مدايات نزمت وحبريتاتات نمتسراي أي تخالن يخون مبرلع ل4 شح هزبي ناب قربيت هاجر السودان تسديدون بأشحة صوت صارو جمع 500 إمان نحيالو عمتات بهزب تقراي عبي تقبال نتسلوهم مرحت حوحات كاب كتمام قلواتيهم داباي تواقعت زعينو تقالسي يكايدو اللو تباهيليو أب إتباع قدر حدا تدلاي دبرتين قبر ميكائيل نرويترس بعربي أبزل أخوه نايت صحف ملأختي 5 بلوو بوتهدرات إيرتراي كايد نزلو سرق بمقوام تا خبابي 500 حزب زنبر الله كتمام قلة هزبا تقاومو يسمع مهلا وحبيرهم يم وتهدرات إيرترا أب كل أمزلو كبلو نتقدم كبل نإداءتاون نت بريزيدانت إساياس أفوركن سراويتهم دوباس ساقيرهم نسراويت أبي بدحريت كوينهم يحقزوا ألو كبلو زلعلو كسن يراقدو ولا كواخلتيهم إتيوبيان إيرتران انتنت أقوو أب كتما زركب هزبنا أنصار تسرق تقاوم يكايدالو مرخات ون اللون يوم توسخت مرقاقت تاتون نقبالنا كبلو وسيخم يوم أب تصحفهم بزعبات تسرق زبالون تأتاتاون نت سراويت إيرتران ذهابوا مرقاقت جنيلن وهابيت قال أبي أحمد بلينيسيوم أبزي ترقاقت أنا يتصحف ملأختي حساب كم زي تهبيع قليطا قدم كبل ززورو قبننيا قجل مبالا زذكريوم بقدماي منيستر أبي أحمد استحريو حدوش عم حداري تقراي أيتمولو نقا 5 بلوو منقسين معراب تقراي حويسون ختماتات حمرا دانشا ماي كادران حاجزات يقبر كمزلون أبزقوان كأندت أمتنا سلامن من رقاءات بمفتار حق مخباريو كبلو أب تلفزيون إثيوبيا تزاريبهم يوم أزا 5 كالو كونغرس يونايتد ستيتس بفيديو كونفرنس تمال حاموس أماسيو أبزا كايدو أبزابات إثيوبيا نيمسمع مدب بوليتيكانياتات أمريكا بزعبا أب إثيوبيا تفتيرو زولو زي من رقاءات أم مبراق أفريقيا زهلوز عنتون كامز الشاقلهم قليتهم يوم أب الديس أبابا استفتر زي مسممع بكينات كفتح ممراز أقباب يبلون زبلو أبا الريبابليكان كريس سميث بتقزو وسيدو زركب كينات حد شاقلتهم قليتهم يوم منستر رئيتا وزعان حالة بيت صحفة كومنيكيشن هتوت اوانن إثيوبيا أتو ردوان حسين قدماي منستر أبي أحمد أبايت وكلتي مبره دحر مهابهم مسروي ترسك على متأيق غيرهم نيرهم أبت بايتو زي تلعلو قداتون أبزق على متأيق تلعيلو مالهم ريبورترنا عديس شوكول زلا أخلنا له ب5 سعب حزيل لهم أتو ردوان حسين أبت مسروي ترس زكايدو 45 دقيقة أزو صدق على متأيق ناتي قدماي منستر أبي أحمد أبايت وكلتي ذهب ومبره زرع قديم أما كادرا قدرو زموتو لعيشو عطمي تخخاوني خيليو أبقالوت كتماتات تقرايقن مكلاها لسراويتنا خونا حيل عيرنا زقاتولو نوتو سبيلن النزبل قدماي منستر أبي ذهب ومبره دقيما مالوم كوينات بخامي تلعيل النزبل حتو ريترسون نايمن قستو مرة يازر زيرو مالوم أبزوان زي أمرارها حوحات فليز بلميلا قال سكن سعبينا مبالهم سعبو كم تعب شنجعة ميتين سوساتات زقبرو دبايا ويبرتها وقال سخي جمهوري يخول يوم نزبل كارتا غازيتين نزقرب حسابون أنا شيوم مالوم 50 years ago, guerrilla fighting was a possibility. قدم 5 عامتات برتاو قالسي أمارات نيريو بدرجة عالم من قصقاسات السوشياليزم نيروم يوم قدم 5 عامت زنبر منقس إثيوبيا والكاملاخن بكل زتتسأل أني نيرو إذن مكلاسو بوقع مقنيات نيريو تمهاري ينفرسون هاقرنا مدحان بمبال مقال سخيدوم يوم لو مقن اوان تغيريو بمرش أطرائي لو تممسا زكال حجينة برتاو قالسي زخون بايتاون يلن عدمي أمون يفقد اللومنيو زسعبامون يلن يلوم حوحات هالشبار تبهايلوك في الرجالو زبل حتو ملع عالو بزملكة زغرب لهم حتون بزيكا وحدات مبزحتهم أبا الحوحات اتقابن أي ملكة من يلوم علوم. So far, yes, there is a wider public call for an OLF military wing, which is now also massacring on other parts of Ethiopia in Oromia.
ዛጊር ወተሃደራዊ ክንፊ ዝኾነ ኦነግ ሸኔ ኣብ ኦሮሚያ ኢሰብኣዊ ተግባራት ፈጽሙ እዩ ቀዳማይ ሚኒስትር ከም ዝበልዎ ሕወሓት ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር 113 ጎንፅታት ተሓባቢሩ እዩ መንግስቲ ብቑዕ ምርቶ ኣለዎ ስለዚ ከኣዮም ኣባላት ባይቶ ሕወሓት ብኣሸባርነት ክፍረጅ ሓቲቶም ድሕሪ ምባል ነቲ ገበን ዝፈጸሙ ብኣማት ዝቑፀሩ ኣብ መራርሓ ወተሃደራውን ፖለቲካን ዘለዉ እዮም መብዛሕቶም እዚ ኣይምልከቶምን ኢሎም ኣለዉ ኤርትራን ካልኦት ሃገራትን ኣብ ትውግእ ተሳቲፈን ዝብሉን ኣቶ ረድዋን ኣሉታ ሂቦም ኣለዉ ኣብ ሰሜን እዚ ዘሎ ሓይሊ ብቑዕ ሓይሊ እዩ በይኑን ኤርትራ ንምምካት ዓቕሚ ዝነበሮ እዩ ወተሃደራዊ ዓቕሚ ክልል ትግራይ እውን ካብ ዓቕሚ ሰሜን እዚ ንላዕሊ ኣይኮነን ኢሎም ኣለዉ ብዛዕባ ፍሉይ ሓይሊ ኣምሓራ ናብ ክልል ትግራይ ዝኣተወሉ ብዝምልከት ተሓቲቶም እውን ኣብ ከባቢ ወሰን ክልል ኣምሓራ እቲ መከላኸሊ ሰራዊት መጥቃዕቲ ስለ ዝተፈጸሙ እዮም ክሕግዙ ኣትዮም ኢሎም ኣለዉ ኣብ መንጎ ክልል ኣምሓራን ትግራይን ናይ መሬት ይግባኣኒ ምስሓብ ምህላው ብዝምልከት ንዝቐረበ ሕቶውን እቲ ምስሓብ መሬት ኣብ ዝተፈላለዩ ክልላት እውን ኣሎ እዩ ነዚ ኣጽኒዑ መፍትሒ ዘቐምጥ ኣካል ተመስሪቱ ኣሎ ኢሎም ኣለዉ ብዛዕባ ተገዲዶም ዕረፍቲ ክወፁ ዝግበሩ ዘለዉ ተጋሩ ሰራሕተኛታት ዝተፈላለያ ትካላት እውን ተሓቲቶም እዚ ውሳነ ንክልቲኦም ወገናት ጠቃሚ ኢሎም It's actually a stay at home and if you look at the security institutions عرفت خوص استقبرو اب اكلات ጸጥታ ዝሰርሑ ዝተዓጥቁ ናይ ጸጥታ ጉዳይ ሓበሬታ ዘለዎም እዮም ወተሃደራዊ መራኸቢ ሬድዮ ኣጥፊኡን ኣብ ሕወሓት ከዝሮ ዝተራእየ ኣብ ማይካድራ ዝተፈጸመ ኣብ ልዕሊ ሰሜን እዚ ዝተፈጸመ መጥቃዕቲ ክርኢ ከሎ ሓደ ሰብ ንትግራዋይ ብጻዩ ክጥርጥሮ ይኽእል እዩ እቲ ትግራዋይ ገለ ዘይብሉ ኸንስውን ከይቀደመኒ ክቅድሞ ኢሉ ስጉምቲ ክወስድ ይኽእል እዩ እዚ እንተተጀሚሩ ከዓ ክጋፋሕ ስለዚ ነዚ ንምውጋድ ኢሎም ኣለዉ ቀጻሊ ስራሕ መንግስትን ኣመራርሓ ሕወሓት ሓዲን ካመሓዘን ንትግራይ እንደገና ምጥያሽኒ ዝበሉ ኣቶ ረድዋን ካብ 6 ክሳብ 8 ድልድላት ሓዊሱ ሓያለ መሰረተ ልምዓት ፈሪሶም እዮም ሓደ ተጋሩን ህዝቢ ትኽልል ደርግን ምውዳቕ ዝኸፈሎ መስዋዕቲ ዝረሳዕናዮ ይመስሎም እዩ እዚ ግን መሪሕነት ሕወሓትን ላዕለዎት ወተሃደራዊ ኣዘዝትን ኣብ ብልሽውና ኣትዮም ዝገበርዎ ስለ ዘይፈልጥዮም ኢሎም ይብል ጸብጻብ ኣዲስ ቸኮል ብኻል ወገን ግን ወሃብ ቃል ሕወሓት ኣቶ ጌታቸው ረዳ ሎሚ ኣብ ዝለኣኽዎ ናይ ትዊተር መልእኽቲ ኩናት ኣብ 3 ግንባራት 50 ኪሎ ሜትር ኣብ ዝርሕቐቱ ኣብ ዝካየደሉ ዘሎ ኣብ ዝእዋን እዚ ኢሳያስን ኣብይን በኣልማማ ይድብድብለው እቶም ግዳያት ከዓ ፍሉጥ እዩ ሰላማውያን ሰባት እዮም ኢሎም ኣለዉ ኣብ ክልል ትግራይ ኣገልግሎት ስልክን ኢንተርኔትን ኣብ ዘይብሉን እቲ ከባቢ ንነፃ ጋዜጠኛታት ክፉት ኣብ ዘይኮነሉን ኣብ ዝእዋን እዚ ግን እዚ ብነፃ ወገን ክረጋገጽ ኣይትኽኣለን እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ تمالي مشت نقول إثيوبيا بزملكت نمسكرات نمسمع زتسيمة نا يونايتد ستيتس نيوز كوميتي بايتو وكلتينا 4 مسكرات قال مسكرنا سامع لهم تم مسكرات أبز حالة فخلت عمتات بفلايد ما أبز حالة فحال ورحي أبسي من إثيوبيا أبز عباز اللي جت بزملكت نفلت إنا الزبل وانا عبالات إثيوبيا مخري أرد يوم اللوم كاب كاليفورنيا زتوكلت عبال بايتو يونايتد ستيتس كارن باسن كاب نيو جيرسي زتوكلت كريس ميزن بزعباتي إثيوبيا بعمق كم زفلتن قد ملومين أب إثيوبيا توقعيزهم مس قدامي ሚኒስትር አብይ አሕመድ ከም ዝተራኸብን ገሊጾም ኣለዉ እቶም ምስክራት ዝሃብዎ ናይ ምስክርነት ቃልን ዝሃብዎ ምኽሪ ሓሳብን እውን ሰሚዖም ኣለዉ ጽዮን ግርማን ዘዳለወቶ ተወልደ ገብርኤል ከቅርቦ እዩ ኣብ ባይቶ ዩናይትድ ስቴትስ ኣደ መንበር ንኡስ ኮሚቴ ወፃኢን ኣፍሪካን ካረን ባስን ካብ ኒውጀርሲ ዝተወከለ ክሪስ ሚዝን ኣብ ክልል ትግራይ ብዛዕባ ዝካየድ ግጭት ቃለ ምስክርነት ኣብ ዝሰምዕሉ እዋን ናይ ባዕላቶም ረዳእታ ዝበልዎ እውን ኣቕሪቦም ነይሮም እዮም Karen Bass comes up with Zaraba Kafitanira. When we decide to have a hearing, it is with great consideration and mainly مسكرات نمسمع كنوسن كلنا بزو حاسبنا لنا. بوانا نتقنا مسكراتنا يمسمع تكبار أوزع بزنابر إثيوبيا وين دفيت استقبريو. حد زي مسكرات نمسمع موساني خبدان نايو. مخنياتو نعوخ نقبر كلنا سباتنا حد وقن كنوكلي دالنا. أبزي أبايتو يسكن كم أي سرحن. سلازي نايلو مسرح مسمع مسكرات وصيتاو خوينو خترخبون إثيوبيا سلامان حدنتان كتركب أب محجاز أمريكا تقامترا نخهلوا خمت تدلي كتردو تسفا قبر بتوسخي إزقال مسكرنات كونا زم حلال فوسانة حادث قمتن غدمي تنبر ناي موداتا يكونن كريس سميز بوغنو إثيوبيا جيتشت مفنقال كمون ورار أنبتان وسيقا تدقاقاميس أقامات زراعيت هاجر مخانا دحر متكاس جنكا إثيوبيا عباين أقداستين هاجر مخاناون مسكرو. Ethiopia is far too important, not just for the Ethiopian people,
of the entire Horn and Africa as a whole. ኢትዮጵያ ንህዝቢ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነትስ ንሙሉእ ቀርኒ ኣፍሪካን ብሓፈሹ ንኣፍሪካን ኣዝዩ ጠቓሚትን ኣገዳሲትን ሃገር እያ። ነዚ ናይ ጎንፅን ህውከትን ዓመት ብኣሸናፍነት ተሳጊራ ናብቲ ዝስዕብ ኣብነታ ክትምለስ ኣለዋ ይብል ክሪስ ሚዝ። ኮንግረስማን ክሪስ ሚዝ ነዛ ዓባይ ሃገር ሰላም ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ እውን ጠቒሱሎም። ቃለ ምስክርነቶም ካብ ዝሃቡ ሓንቲ ዋና ኣሰናዳኢት መጽሔት ኣዲስ ስታንዳርድ ጸዳለ ለማ ድማ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ተኸሲቱ ዝበለቶ ጥሕሰት መሰላት ብምዝርዛር ፍጹም ገለልተኛ ብዝኾነ ኣካል ክጻረይ ይግብኦ ኢላ። For independent and transparent investigations from all corners around the world. ክልተ ጫፍ ሒዙ ኣብ ዝተኻረረ ሕብረተሰብ ናፃን ገለልተኛን ምጽራይ ከካይድ ዝኽእል ብሕቡራት ሃገራት ሓላፍነት ተዋሂብዎ ዝቐወመ ጉጅለ ጥራሕ እዩ ኢለ ዝኣምን። ብሕቡራት ሃገራት ስልጣን ካብ ዝወሃቦ መርማሪ ጉጅለ ወፃኢ ኣዝዩ ዝተኸፋፈለ ማሕበረሰብ ኢትዮጵያ ኮሚሽን ሰብኣዊ መሰላትን ዓለም ለኸ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላትን ዝኾነ ኣምነስቲ ኢንተርናሽናል ዝርከብዎም ነዚ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ተግባር ንምፍጻም ብኻልእ ብዝኾነ ትካል እምነት የብሉን። ካልእ ቃለ ምስክርነት ዝሃበ ድማ ኣብ ባይቶ ዩናይትድ ስቴትስ ቤት ምኽሪ ጉዳያት ኣፍሪካ በዓልቲ ሞያ ዝኾነት ሚስ ሎረን ፕሎክ ብላቸር ኣብ ዝሓለፈ 30 መዓልታት ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝተፈጸመ ኩነታት ብዝግባእ ንምርዳእ ክፍተት ኣሎ ኢላ። Information blackout with phone and internet connections to Tigray down and journalists prevented from accessing most of the region. ሓበሬታ ዘይምህላው ብዝምልከት ቴሌፎንን ኢንተርኔትን ኣብ ዝተቋረጹሉን ጋዜጠኛታት ኣብ ዝበዝሕ ክፋል ትኽልል ከኣትዉ ኣብ ዘይክእሉሉን ኩነታት ኣብኡ እንታይ ይካየድ ከም ዘሎ ንምፍላጥ ብዙሕ ኣጸጊሙሎ። ክንደይ ዝኸውን ሰብ ኣብ ውሽጢ ሃገር ከም ዝተፈናቐለን ክንደይ ዝኸውን ሰብኣዊ ረድኤት ከም ዘድሊ ዛጊድ ብግልፂ ይትፈልጠን እዩ። ዝተፈላለዩ ሚድያታት ብኣሽሓት ከም ዝተቐተሉ ይሕብሩ ኣለዉ። እንተኾነ ግን ነቲ መጠን ጉድኣት ዘርኢ ዝእመን መረዳእታ የለን። ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ በቲ መንግስቲ ዝወሰዶ ስጉምቲ ዝተቐትለ ሰላማዊ ሰብ የለን ኢሉ ኣሎ። ሓደ ስደተኛታት ዝዛረብዎ ድማ ካብኡ ዝተፈለየ እዩ። ኣብ ናይ ዩናይትድ ስቴትስ ኢንስቲትዩት ሰላም ዲሬክተር ፕሮግራም ኣፍሪካ ሱዛን ሲገን ካልእ ምስክርነታ ዝሃበት በዓልቲ ሞያ ንኩነታት ኢትዮጵያ ድሕሪ ምብራህ ንሰብኣዊ ቅልውላው ብዝምልከት ድማ ከምዚ ስዕብ ኢላ። The reverberations resulting from the violence have exacted intolerable costs. እቲ ግጭት ክጽወር ዘይኽእል ናይ ሰብኣዊ ኢኮኖሚን ውሕስነት መግብን ኢትዮጵያ ኣብቲ ዞባ ዘለዋ መሪሕ ተራ ጸገም የስዕብ ኣሎ። እዚ ድማ እቲ ለውጢ ዝኸደሉ ዘሎ መገዲ ብዙሕ ሕቶታት ዘልዕልን ኣሜሪካን እተሰጉሞ ፖሊሲ ንኽትፍትሽ ዝገብርን እዩ። ኣብ ፍሪደም ሃውስ ላዕለዋይ በዓል ስልጣን ኣቶ ዮሴፍ ባድዋዛ ምስክርነቶም ካብ ዝሃቡ ሓደ ክኸውን ከሎ ንሱ እውን ብዛዕባ ኣብ ኢትዮጵያ ዝኽሰት ዘሎ ግጭታትን ጥሕሰት መሰላትን ኣረዲኡ። ኣብ ዘቕረቦ ምኽሪ ሓሳብ ድማ ክልላት ብሽም ፍሉይ ሓይሊ ዘቐምዎም ዕጡቓት ጉዳዮም ክሕሰበሉ ዝግባእ ምዃኑ መኺሩ። ብኣጠቓላሊ ኣብቲ መስርሕ ምስማዕ ቃለ ምስክርነት ዝተላዕለ ጉዳይ ግልፂ ዝኾነ መረዳእታ ይሃሉ፣ ከምኡ ድማ ኣብ ልዕሊ ሰባት ዝተፈጸመ በደላት ብገለልተኛ ኣካል ይጻረ ዝብል እዩ። ዴሞክራትን ሪፓብሊካንን ወከልቲ ኣባላት ባይቶ ነቶም 4 ምስክራት ሕቶታት ሓቲቶም እቶም ምስክራት ድማ ናይ መብርሂ ሓሳቦም ሂቦም እዮም።